السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک۔ میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، اڄ کل جس ٹائم we social media کھولو نا، ہر پاسے افراتفری نظر آندی ہے۔ کتھائیں تاں لوگ مہنگائی دی وجہ کول پریشان ہن، کتھائیں اس گرمی دی وجہ کول ساݙے نوجوان دریاواں دے وچ ٻݙ ویندن۔ ہر پاسے کتھائیں چوریاں، کتھائیں ڈکیتیاں، کتھائیں قتل و غارت، ہر پاسے افراتفری ہے تے عدم برداشت ہے۔ ݙو ݙیہاڑے پہلے دوستو، تساں شاید سوشل میڈیا دے اتے ݙٹھا ہووے کہ مظفر ڳڑھ دا ہک علاقہ ہے روہیلاں آلی، خان ڳڑھ دے اڳلے پاسوں، اتھاں ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ ہک عورت نے، جیندا ناں نادیہ ہے، زوجہ اللہ ݙتہ، اس اپݨے 5.5 سالاں دے معصوم بھتریجے کوں ڳلا دبا کے قتل کر ݙتا۔ اس توں وݙی درندگی دوستو کیڑھی ہووے؟ اے وقوعہ ایویں تھئے کہ ہک شاہد ناں دا بندہ ہے، قوم دا بلوچ ہے، او مزدوری کرݨ واسطے گھر توں ٻاہر ودا ہے۔ اوندی جیڑھی بیوی ہئی، او جانوراں دا گھاہ شاہ کرݨ واسطے نال تقریباً کوئی تھوڑے فاصلے تے انہاں دے کھیت وغیرہ ہن، اتھوں کوئی گھاہ شاہ کرݨ واسطے ڳئی ہے، اپݨے ٻچاں کوں گھر چھوڑ کے ڳئی ہے۔ جیڑھلے او واپس آئی ہے، اس ݙٹھا کہ اوندا 5.5 سال دا ٻچہ، جیندا ناں محمد طاہر ہے، او گھر کونی۔ ٻالاں کول پچھس، انہاں آکھیا، ساکوں تاں نہیں پتہ۔ محلے دے وچ سارا انہاں تلاش کیتا ہے، رشتہ داراں دے گھر تلاش کیتا نے، مسجد وچ اعلان کرایا نے۔ اس توں بعد انہاں کوئی جھا ایسی نہیں چھوڑی جتھاں انہاں ٻچے کوں تلاش نہ کیتا ہووے۔ اس توں بعد انہاں تھاݨہ روہیلاں آلی رابطہ کیتا ہے بھئی ساݙا ٻچہ غائب ہے۔ ایس ایچ او حسنین صاحب ماشاءاللہ انہاں وقت ضائع نہیں کیتا، فوراً او جائے وقوع دے اتے آئے۔ ٻچے دی والدہ فون کیتا ہے اپݨے گھر والے کوں، او پہنچ کے، او پولیس شولیس آئی ہے۔ سارا انہاں ہر پاسے جتھاں انہاں کوں شک ہئی، تلاش کیتا نے، کھیتاں دے وچ وی تلاش کیتا نے، ٻچہ نظر نہیں آیا۔ اور اس دی اغوا دی ایف I R درج کیتی ڳئی۔ اس توں بعد تفتیش دا دائرہ کار مزید ودھایا نے۔ پر گھر دے وچ آ کے تفتیش کیتی نے۔ گھر دے وچ اس ٹائم ہک عورت نادیہ ناں دی گھر دے وچ ہئی، ٻیا بندہ کون ہئی۔ اس دی وت حرکات و سکنات جیڑھا ہے، بڑیاں مشکوک ہن۔ دوستو، کوئی وی جرم ہووے، کوئی مرد وی کرے چا نا، تاں او وی بڑی ٹینشن the شکار ہوندا ہے۔ اس دی حرکات سکنات ہی ذرا مشکوک ہوندی ہن، تے اے تاں عورت ہئی، کوئی جرائم پیشہ وی نہیں، پہلی دفعہ اوندے کول ہی قتل تھئے، گھبرائی ہوئی ہئی۔ پولیس آلیاں ݙٹھا بھئی اے عورت مشکوک ہے۔ اس کوں شامل تفتیش کیتا نے، سارا اوندے کول جو کیتا نے، اس آکھیا نہیں، میکوں تاں کوئی پتہ ہی کونی۔ اس توں بعد انہاں لیڈیز پولیس منگوا کے تے گھر دا سرچ آپریشن کیتا تے سارے گھر دی تلاشی گھدی۔ جیڑھے گھر دی تلاشی گھدی نے، ہک پیٹی کھولی نے، پیٹی دے وچ رضائیاں دے وچ معصوم طاہر دی، 5.5 سال جیندی عمر ہئی، رضائیاں اچ لپیٹ کے پیٹی دے وچ مردہ حالت اچ ہے۔ اس کوں ٻاہر کڈھا نے۔ وت نادیہ کول پچھا نے، ہاں بھائی، ہݨ ݙس، ٻیا تاں گھر دے وچ بندہ کونی۔ بہرحال، اخیر اس منا ہے بھئی واقعی اس کوں میں ہی قتل کیتا ہے۔ بھئی کیوں قتل کیتا ہے؟ اس آکھیا، اس میݙے ٻچاں نال لڑے تے میݙے ٻچاں کوں اس مارے، اس وجہ کول جیڑھا نا میں اس کوں مار چھوڑا ہے۔ مار کے تے وت بھئی میں آکھیا ہݨ کوں کنتے کراں؟ وت میں اس کوں پیٹی دے وچ بند کر ݙتا ہے کہ پیٹی والے پاسے کہیں دا خیال نہ ویسی۔ اتنا ظلم، بربریت۔ اس خاتون کول کوئی پچھے کہ تیݙے ٻچاں کوں اگر اس مارے، تیکوں اتنا غصہ ہئی کہ تیں ہک معصوم ٻچے کوں قتل کر ݙتا ہے، تیں اس کوں سزائے موت ݙے ݙتی ہے، تے جیڑھے ٻچے کوں تیں قتل کیتا ہے، اوندی سزا کے ہوسی؟ انہاں والدین تے کے گزردی پئی ہوسی جیندا معصوم پھل گناہواں کول پاک، فرشتاں دی مانند تیں ہک ننھے جئے پھل کوں مسل کے رکھ ݙتا ہے۔ تیکوں خدا دا خوف ہی نہیں آیا۔ دوستو، ساݙے معاشرے دے وچ وت ہک ٻئی ڳالھ وی ہے کہ او جیڑھے کجھ عرصہ گزرسی، سارے جیڑھے بزرگ ہن برادری دے، او سارے اوں شاہد ناں دا بندہ جیندا ٻچہ ہے، اوکوں مجبور کریسن کہ یار ساݙے گھر دی عزت ہے تے اوندے نکے نکے ٻچے رلدے ودن تے مہربانی کر تے راضی نامہ کرو چا تے اوکوں چھڑا گھنو تے۔ اے ساݙے معاشرے دے وچ اے چیز عام ہے کہ اساں وت اپݨے گھر در ݙیہدے ہیں، اپݨے ٻچاں در ݙیہدے ہیں، معاف کر ݙیندے ہیں، لیکن اے جئیں بندے کوں سزا ہووݨی چاہیدی ہے۔ عبرت، ٻئے کوں عبرت حاصل تھیوے کہ اگر میں اے جرم کریساں تاں اوندا میکوں اے رزلٹ ہی ملسی، اوندا اے سزا میکوں ملسی۔ اساں ہݨ اللہ پاک کول دعا کر سڳدے ہیں کہ اللہ پاک اس معصوم ٻچے دے صدقے اللہ پاک انہاں والدین کوں کوئی اچھا اجر ݙیوے۔ اللہ پاک اس ٻچے دے صدقے والدین دی بخشش فرماوے، اس ٻچے دے درجات اللہ پاک بلند فرماوے، لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے تے ایجھیں لوگاں کوں ہدایت دا رستہ ݙکھاوے جیڑھے ایجھیں قدم اٹھائن۔ جی دوستو، اتنا افسوس لڳدا ہے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ اڄ دی ویڈیو آئی، کل انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔